ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2021-يىل 2-ئاينىڭ 24-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن سىزگە قايغۇلۇق خەۋەر. دوستىمىز، ساۋاقدىشىمىز نۇرمەمەت ھەسەن 2-ئاينىڭ 18-كۈنى قىرغىزىستاندا ۋاپات بولدى. نۇرمەمەت ھەسەننىڭ ئائىلە تاۋابىئاتلىرى ئۆمۈردىكى روشەنگۈل ھاجىم، ئوغلى، ئوغۇللىرى ئەنۋەر نۇرمەمەت، ئەكرەم نۇرمەمەتلەردىن، قىز پەرزەنتلىرى زۆھرە نۇرمەمەت، زۇمرەت نۇرمەمەت خانىملاردىن ۋە بالا-چاقىلىرىدىن، نەۋرىلىرىدىن، يېقىنراق بۇرادەرلىرى، ئۇرۇق-تۇغقانلىرىدىن، ۋەتەن ئىچىدىكى، يەنى ئۇيغۇرىستاندىكى ئۇرۇق-تۇغقانلىرىدىن نۇرمەمەت ھەسەننىڭ تۇيۇقسىز ۋاپات بولۇشى مۇناسىۋىتى بىلەن سەمىمىي ھال سورايمىز. ئۇلارنىڭ روھىي ھەسرەتلىرىگە تەسەللى بېرىمىز. ياتار جايىڭ جەننەت بولسا، نۇرمەمەت ھەسەن. دوستۇم ۋە ساۋاقدىشىم نۇرمەمەت ھەسەن 1944-يىلى ئاتۇش شەھىرى، ئاتۇش ناھىيە، ئازاق يېزا بۇيامەت كەنتىدە تۇغۇلغان ئىدى. 1953-يىللاردا ئىلى ۋىلايىتى غۇلجا شەھىرىگە كۆچۈپ چىققان. باشلانغۇچ مەكتەپنى غۇلجا شەھىرىدە تاماملىغان. كېيىن پۈتۈن ئائىلىسى بىلەن غۇلجا شەھىرىدىن بۆرىتالا، ئارشاڭ ناھىيەسىگە كۆچۈپ كەلگەندە، رەھمەتلىك نۇرمەمەت ھەسەن تولۇقسىز، تولۇق ئوتتۇرا مەكتەپلەرنى بۆرىتالا، ئارشاڭ ناھىيەسىدە تاماملىغان. كېيىن 1961-يىلىدا ئاپتونوم رايونلۇق يېزا ئىگىلىك ئىنستىتۇتىغا ئوقۇشقا كەلگەن. 1966-يىلى خىتايدا بۈيۈك تەۋرەش، جۇڭگونى ئاممىۋى دىكتاتورا مەيدانىغا ئايلاندۇرغان، دۇنيانى بولسا ھەيرەتتە قالدۇرغان، لېكىن دۇنيا تېخى ھازىرغىچە چۈشىنەلمىگەن مەدەنىيەت ئىنقىلابى پارتلىغان دەۋردە نۇرمەمەت ھەسەن ئوقۇغۇچىلار تۇرمۇشىغا ئوقۇغۇچىلار قاتارى قاتنىشىپ، جۇشقۇن، لېكىن ۋەھىمىلىك ھاياتنىڭ، ئۈمىدلىك، لېكىن كۆڭۈلسىز رېئاللىقنىڭ ئاچچىق، ئاچچىق سەرگۈزەشتلىرىنى باشتىن كەچۈرگەن ئىدى. ئۇ، نۇرمەمەت ھەسەن گۇۋاھ بولۇشقا تېگىشلىك بارلىق ھايات ھادىسىلىرىغا گۇۋاھ بولغان ئىدى. گۇۋاھ بولۇش ئۈچۈن چەتتە قاراپ تۇرغان كىشى ئەمەس ئىدى. جەڭگىۋار ساۋاقداشلارنىڭ جەڭگىۋار قاتارىدا تۇرالىغان كىشى ئىدى. نۇرمەمەت ھەسەن 1969-يىلى قىرغىزىستانغا كۆچۈپ چىقتى. قىرغىزىستاننىڭ چۇ ۋىلايىتى سوقۇلۇق ناھىيەسىدە ئىستىقامەتتە ئىدى. 2-ئاينىڭ 18-كۈنى تۇيۇقسىز ۋاپات بولۇپ، يورۇق دۇنيا، لېكىن دەرد بىلەن ئەلەمگە تولۇق دۇنيا بىلەن ۋىدالىشىپ، ئائىلە تاۋابىئاتلىرى، ئۆمۈرلۈكى روشەنگۈل ھاجىم ۋە بالا-چاقىلىرىدىن، دوست-يار، بۇرادەرلىرىدىن مەڭگۈگە ئايرىلدى. ياتار جايىڭ جەننەت بولسۇن، ئۇيغۇرنىڭ ئوغلى، ۋەتەننىڭ ئوغلى نۇرمەمەت ھەسەن. سىزگە تەسەللى بېرىمىز، سىزگە. روشەنگۈل ھاجىم. سىدىق ھاجى روزى، رابىيە قادىر.